آل پاکستان کلرکس ایسوسی ایشن ءِ چیر دستی ءَ ملازمانی نیما چہ وتی لوٹ ءُ گران نیادی ءِ ہلاپ ءَ روانک ءُ پریس کلب ءِ دیما زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں روانک ڈی سی آفس ءَ چہ شہر ءِ بازیں دمگاں تران ءَ پریس کلب ءِ دیما مچی ءِ دروشم ءَ یکجاہ بیتگ انت۔ زہرشانی کنوکاں بینرز ءُ پلے کارڈ گون بوتگ، آئی تہا بازیں اوگام لکھتا بوتگ۔ راہشوناں تران کنان ءَ گوشتگ، سرکار ملازمانی پگاراں 100 درسد گیشی بکنت۔ آیاں گوشتگ کہ پگارانی گیشی ءِ واستہ 8 جون ءَ پارلیمنٹ ہاؤس ءِ دیما زہرشانی کنگ بیت۔ ملازم اے گران نیادی ءَ چہ سک تکانسر انت، نان ورگ ءَ محتاج انت۔ گران نیادی ءِ سبب ءَ مہلوک وت کشی کنگ ءَ مجبور انت۔ ورد ءُ وراکانی نہاد آزمان ءَ سر انت ءُ گران نیادی ءَ 50 درسد گیشی ءُ ملازمانی پگاراں 10 درسد گیشی، سرکار ملازماں گوں مزاک کنگ ءَ انت۔ سرکار ءَ لوٹی کہ آ ملازمانی پگار ءَ گیش بکنت تاکہ ملازم طبقہاں گیش ءَ گیش ریلیف دئیگ بہ بیت۔ گڈسر ءَ زہرشانی کنوک ایمنی ءَ شنگ شانگ بوتگ انت۔ وش نیوز، کلات۔